تیݙی وار دا میں مالک ہاں۔ تے دنیا دا وی او مالک ہے۔ اے جیڑھے نفع نقصان ݙیوݨ دا وی مالک کلا اللہ ہے۔ کوئی پیر، کوئی فقیر کہیں دا کوئی نقصان نہیں کر سڳدے۔ اللہ ہی دی مدد دے نال بندہ فائدہ چیندے اور اللہ دی ناراضگی دے نال جیڑھے نا ساݙے اتے عذاب مسلط تھی ویندن۔ سب کنے پہلے تہاݙے بنیادی چیز جیڑھی شامل حال ہے کہ سب کنے پہلے جیڑھی چیز شامل حال ہونی چاہیدی ہے کہ اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے علاوہ کوئی خالق نہیں، اللہ دے علاوہ کوئی رازق نہیں، کوئی کہیں کوں پتر نہیں ݙے سڳدا۔ ایویں درباریں تے ونڄ تے اپݨی آخرت کوں تباہ نہ کرو۔ کلے اللہ کوں منو اور پنج وقت دی نماز پڑھو، پنج وقت دی نماز پڑھو۔ اس توں بعد ݙوجھی ڳالھ اور ݙوجھی گزارش اے ہے کہ اے عذاب، اے سیلاب، اے کرونا وائرس یا اے ٹڈی دل دا عذاب یا اے جانوریں دے وچ دے عذاب دی مین وجہ ساݙی نافرمانی ہے۔ اے یاد رکھو، اڄ کنے اپݨے موبائلیں وچوں گانے ختم کر ݙیو، فلماں ختم کر ݙیو۔ ایندا بعد اپݨے گھر دے اندروں کیبل چلا کے ٻالیں دے کٹھے ٻہہ کے فلماں نہیں ݙیکھݨیاں، ڈرامے نہیں ݙیکھݨے۔ کیا پتہ ہے کہ اتھائیں ٻہہ کے کئی ویلے ݙیہدے ٻیٹھے ہووو، موت آ ونڄے۔ قیامت والے جیں ویلے جیڑھا حالت وچ بندہ مردے، ہوں حالت وچ اٹھایا ویسی۔ ایہو فلماں تساں گانے سݨدے پئے ہوسو، پچھے کیا اللہ کوں منہ ݙکھلیسو؟ ہر بندے نے قبر دے وچ ونڄݨے۔ اتھاں ہݨ تھوڑا جیہا لوڑ آئے، مچھر ہن کتنے تنگ تھی ڳیو، سپ ہن کتنے تنگ تھی ڳیو، لیکن قبر دا عذاب ہیندے کنے بڑا ڈھیر ہے۔ ہوندے کنے ساکوں سارے کوں ݙرنا چاہیدے۔ اور اتھاں جیڑھے ساݙے کارکن ہن اور اسماعیل بھائی ہن، قاری اسماعیل بھائی، میں ہنیں کوں ݙٹھے، یقین کرو میں مطمئن تھی ڳیا، اے بندہ میرے نال صحیح رہنمائی کریسی۔ میں اوندے کنے پچھے کہ تساں ساکوں ݙسایا کیوں نہیں؟ اڄ تہاݙا ہک نوجوان میرے کنے آئے، عصر کنے پہلے آئے، ہݨ آکھے بھئی نا ساݙے ایویں معاملات ہن، سارا کجھ ہے۔ میں اوندے نال مسلسل رابطے وچ وی رہیا اور آن کے اتھے وزٹ کیتے، جنہیں دا نقصان ݙٹھے سے، انہیں کوں ݙتا وی سے۔ تے او اے سارا کجھ ہوں ویلے تھیسی، جیں ویلے تساں ساݙے مرکز نال جڑسو، جیں ویلے علامہ یاسین راہی حفظہ اللہ تعالیٰ دے دستے بازو بݨسو۔ اڄ ݙیکھو مشکل آئی ہے، ہݨ کتنی دیر تھئی ہے ساݙے کنے آئے، اساں فوراً تہاݙے کنے دھرک کے آئے ہیں۔ کوئی ٹائم یا کشا نہیں سے ݙٹھا، بھاویں رات the time ہے، جو مرضی ہے، کوئی نہیں آندا، کوئی نہیں آندا۔ مسلسل ولا رابطے وچ رہ ڳیا، بھئی اساں آندے پیوں، ایویں اساں چوک تے فوراً۔ ایندا بعد اے ڳالھ یاد رکھائے، کن۔